سڀئي نوبرون کي ماما رحيم ڀولا صاحب کي ادا محمد حنيف ڪوهي صاحب سڀني کي گذارش علي مغي صاحب سڀني کي گذارش. خالي سڀني کي گذارش. سخت مقابلو پهلوان امتياز مگرار. سڪندر سائين جيئي سدائين. واه سائين پير سڪندر شاه سدا بهار اي سر امير يار جو يار تمام سخت مقابلو پهلوان امتياز مگرار. پاڙي ناکا محمد عالم جت سخت مقابلو. رزاق ملاح کي سڀئي انعام پيا ڏين. رزاق کي گذارش آهي نه وٺي. رزاق کي گذارش آهي ته ان جو يار ته دوار رسول بخش لاکو قادر لاکي جو وڏي مهربانو سخت مقابلو پهلوان امتياز مگرار. پهلوان امتياز مگرار واه مگرار ۽ پهلوان. وزير ٽالپر صاحب جو 1000 رپيا، محترم سائين سجاد ميمڻ صاحب جو 1000 رپيا، محترم جناب علي نواز لاکي صاحب جو 1000 رپيا، محترم جناب سائين پير سائين شفيع شاهه جو 1000 رپيا ۽ محترم جناب عبدالشڪور ڪوڙر صاحب جو 1500 رپيا بل. محترم سائين عبدالشڪور ڪوڏر صاحب جو بل آهي 1500 ۽ محترم جناب سو رپيا، چيئرمين قادر لاکي صاحب جو 1000 ۽ محترم جناب محمد جوکي صاحب جو 1000 رپيا، محترم جناب غلام مصطفيٰ جوکي صاحب جو 1000 ۽ محترم مانوار سائين عبدالحميد سگهار 500 رپيا بل آهي گل حاصل پٺاڻ تي. ٽوٽل بل ڳڻي ٻڌاء. ابا هاڻي آئون کيري سان مل ڪريان ٿو يا خانو جي مل تي فوجي پنجابي جي تي لالا پهرين تون مل ڪر تيسين ابا پوري بيل جو قدر ڪري جيڪو ٿر کان مهمان آيو بيل ابا ٻيا پهلوان ويهي رهو جيڪي ڪري آيو چيهه جوڙ وارا لالي جي مل تي ۽ اهڙا فوجي اهي پير ۾ پٽو ٻڌل هي فوجي آ هن فوجي تي بل رکو سائين سان منهنجي اپيل فوجي ڀلو پهلوان پڙهيو لکيو. لالا ابا لالا جو بل ٽوٽل ٻڌاء گهڻو ٿيو. ابا ٽوٽل بل ٿيو لالي تي 15,000 تاڙي لڳي تاڙي لڳي اهو لالو جي ڇڪ آهيان تاڙي لڳي. دوستو فوجي به بل جي حقدار جيڪو اوهان جي سامهون بيٺو ننڍڙو پهلوان آهي فوجي خان محمد شورو ابا مل مل ڪندا اچو جو بل لاء نه پيو هاڻي منهنجو نمبر ابا ادا روزي اوهان کي ڀانيان ته اوهان کي عزت راس ڪونهي. هاڻي منهنجو سهڻو سائين پير سائين سڪندر شاهه جو بل آهي 500 رپيا پهلوان امتياز مڱڻهار ۽ پهلوان فوجي تي 500 رپيا بل. ماشاء الله واه سائين صاحب ڪا نظم پير سائين علي حسن سائين جي سدائين سخت مقابلو ناکو محمد عالم جت واه ري سائين عبدالرحيم گونا صاحب. پهلا امتحان مڱڻهار. پهلوان امتياز مڱڻهار ۽ پهلوان فوجي چاچڙ. واري پهلوان خان بهادر شورا. واري فوجي واه. واري فوجي واه. واه فوجي واه. دوستو هتي آيل سڀني مهمانن کي منهنجي اها خاص گذارش آهي ته. ڇا آهي ته سڀني اميرن کان کان وٺي صوبا دوستو پير سائين سڪندر شاھ جو 1000 رپيا بل غلام حسين پٺاڻ تي ابا علاني شولاڻي جو 1000 رپيا بل ۽ مير وزير ٽالپور جو 1000 رپيا بل با سجاد ميمڻ جو 1000 رپيا بل ۽ اسان جو بل پيارو با وڏيري علي نواز لاکي جو 1000 رپيا بل ۽ سائين شفيع محمد شاھ جو 1000 رپيا بل. سائين ابوبڪر سمي صاحب کي ڀليڪار. خان، آئون سائين سڪندر شاهه جيڪا به مون سان گڏ سنگت آئي آهي، ان کي اها گذارش ٿو ڪيان ته غلام نبي شيدي انقلابي پهلوان آهي. هن پهلوان غلام نبي جيڪو ڪردار آهي، غلام نبي جو وڏو آهي ۽ سڀئي توهان ان کي ڀائيندا رهيو. غلام نبي توهان جو پهلوان آهي. هن ميلن ملاکڙي جو سينگار آهي غلام نبي شيدي. منهنجي سائين سڪندر شاهه ۽ اسان جو سابق ناظم سائين پير علي حسن شاهه کي سڀني کان گذارش آهي ته غلام نبي تي سڀئي دل رکو. ادا ڳالهه ٻڌو رزاق مولانا مون توهان کي وري به عرض ڪيو آهي رزاق رستم ٿي گذريو آهي رزاق پهلوان آهي. سگهڙ به آهي شاعر به آهي پهلوان به آهي ڪمپيئر. هي ملاقاتيء جو هڪ ميرا مير حسن سولنگي منهنجو لالا گذارش آهي. هيڏا پهلوان اچي پهلوان خان بهادر شورو. محمد رحيم گهري صاحب جو بل آهي. 500 رپيا خان بهادر شورو. 500 رپيا بصر سنگهار صاحب جو بل آهي. پير بچل شاهه به جالو جو مون تي 1000 رپيا بل ۽ انشاء الله تعالي چيئرمين قادر علي لاکي جو مون تي 1000 رپيا بل علي نواز جو مون تي 1000 رپيا بل. ادا اميرن سان اپيل ڪريان ٿو استاد مشتاق مڱريي کي سڀئي دل کولي انعام ڏيو تاڪي اسان جي ڳالهه ٿئي ته استاد. ملو قبلا سائين سي سڪندر سائين اي سڪندر شاهه کي وڻنديون پائدار خيرو جمالي شڪارپور ۽ غلام نبي شيدي ٺٽو ضلعو. آئون سلام ٿو پيش ڪيان پير سائين علي حسن شاهه سابق ناظم سائين جون وڏيون مهربانيون تمام ڪنهن دور کان وٺي لطيف جي حاضري ڀريندڙ آهي ۽ ناکو گولڊي صاحب جون مهربانيون ناکو عبدالمجيد جت صاحب جون مهربانيون حاجي زمان جت صاحب جون وڏيون مهربانيون سخت مقابلو پهلوان غلام نبي شيدي. پهلوان غلام نبي شيدي پهلوان خيرو جمالي اچي پهلوان خان بهادر شورو. پهلوان ملهار شيدي گهرائي لاء گلدستو ڪراچي کان پهتو آهي. سخت مقابلو پهلوان خيرو جمالي ۽ پهلوان غلام نبي شيدي جي مهربانيون سائين غلام رسول لاکي صاحب جون تمام وڏيون مهربانيون. خان بهادر شور کي گذارش آهي ملاکڙي تي پهچي آئون هن کي گذارش ٿو ڪيان ته خان بهادر کي ته خدا هي تنهنجو پنهنجو ويرو آهي. موٽوئيرا بادشاهه صديق ڪبو صاحب، چيئرمين قادر لاکو، وڏڙو ماما چوچو صاحب، وڏو غلام مصطفيٰ چوچو، موٽوئيرا جناب اياز سمون، موٽوئيرا سائين وزير علي لاچار، سخت مقابلو. واهه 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 پهلوان. چيئرمين قادر لاکي جو سائين اياز شاهه جو بلا 1000 رپيا. ۽ محترم جناب مولانا محمد جوکي صاحب جو 1000، سائين اياز شاهه جي خلاف 2000 رپيا، بهرحال ملهار شيدي ۽ محترم جناب واحد قاري صاحب جو 500 رپيا، بل ٿي ويو 2500 رپيا. آئون پير سڪندر شاهه اسان جو محترم مولانا سائين وزير ڪاٽار صاحب جي وڏي مهرباني جنهن نام بل 1000 رپيا وزير ڪاٽار صاحب جي وڏي مهرباني پهلوان ملهار شيدي بلا 2000 رپيا پهلوان ملهار شيدي سخت مقابلو سائين اياز شاهه جي بلا 3000 رپيا پهلوان ملهار شيدي پير سائين علي حسن جو. سخت مقابلو۔ واھ پهلوان واھ، پهلوان واھ شيدي، واھ ري شيدي واھ پهلوان شيدي۔ شاهه جو بل آهي سائين اياز شاهه تي 1000 رپيا، ها بل ٿيو 4000 رپيا۔ پهلوان راشد خنجان ۽ پهلوان مناسب پٺاڻ جي بل آهي 15,000 رپيا۔ سخت مقابلو۔ وڏا ٻيا وڏو ڪم آهي خدا جو ڪم۔ وڏيري نواز لاکي صاحب جو بل آهي سائين ته 1000 رپيا، هاڻ بل ٿيو 5000 رپيا۔ پهلوان امتياز مڱرال، پهلوان امتياز مڱرال، سخت مقابلو۔ حاجي زمان گڏ۔ حبيب ڪا تيار، سائين نذير احمد ڪا تيار۔ واھ پهلوان واھ، واھ ري فوجي واھ، فوجي بل کڻي وڃ، فوجي بل۔ ها محمد رحيم گوندل مون تي 1000 رپيا ۽ ٽوٽل مون تي 5000 رپيا بل ٿي ويو۔ سائين بچل شاهه جو، سڪندر جو، چيئرمين قادر مير لاکي جو، وڏيري محمد جوکيي جو مون تي 1000 رپيا بل۔ باقي رهيا لالو ۾ ابا علي جمالي دنيا ڪيڏانهن اچي اچي آئون ٻاهريون وڃان ئي۔ ابا غلام حسين مل تي لالو غلام حسين ۽ اسان ڪنجا ولي پوء مقابلو سخت۔ ها ڪنجا، ها ڪنجا، انعام ڏيو غلام حسين پٺاڻ کي۔ اسان کي انعام ڏيو۔ هن اڳ ۾ بادل مري، بادل مري، سهڻو سائين سائين اياز شاهه ڀلي جوڙي۔ سيد مري ڀلي لالي غلام مقابلو ٿيندو خاص ڪري خير محمد جمالي هيڏا غلام نبي شيدي۔ واه جمالي زوري، جمالي زوري، جمالي زوري۔ هوشيار غلام نبي واه شيدي واه، ويو ويو واه شيدي واه۔ پنهنجي وقت نماز پڙهو، پنهنجي ٻچن کي نماز پڙهايو، پڇاڙي وقت لاء نماز نه ڇڏيو۔ شيدي کي نه مليو غلام نبي شيدي کي۔ من پروان جو شيدي غلام نبي۔ چيئرمين قادر راکي صاحب جون وڏيون مهربانيون۔ رات بساڻ جا مهمان نواز وڏيون مهربانيون۔ مهمان نواز ۽ مرد مجاهد محترم جناب چيئرمين قادر راکي صاحب جون وڏيون مهربانيون۔ محترم جناب سائين بادشاهه سمي صاحب جون وڏيون مهربانيون۔ وڏيرو۔